أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. العلم دەيدۇ. بۇ تۆتىنچىسى ئەلەمنىڭكى بارىسىدا دەيدۇ. ئەلەم. اسم يعين المسمى مطلقا، علمه كجعفر وخرنقا دەيدۇ. مۇسەممانى مۇئەييەن قىلىپ بېرىدىغان ئىسىم، بىر ئىسىمنىڭكى مۇئەييەنلەشتۈرۈپ بېرىدۇ ئىسىم، بىر مۇسەممانى، يەنى بىر ئاتالغان بىر شەخسنى مۇئەييەنلەشتۈرۈپ بېرىدىغان ئىسىم مۇتلەقا. ئۇ نېمىدۇر؟ ئەلەمدۇر دەيدۇ. ئەلەم دېگەن بىر ئىسىمكى مۇئەييەن قىلىپ بېرىدۇ. ئۇ ئىسىم مۇسەممانى مۇتلەقا. مۇتلەقا دېگەن يەنى بىر قەرىنىسىز، قەرىنىگە تايانماستىن دېمەكچى-دە. مەسىلەن، نېمىچۇ بەزى نېمىلەر، قەرىنىگە مۇنداق تايىنىپ تۇرۇپ، مەسىلەن، زەمىرغا ئوخشاش، ئىسمى ئىشارەتكە ئوخشاش، مانداقلار، مەسىلەن، ئۇ قەرىنىگە تايىنىپ تۇرۇپ، قەرىنىنىڭ ۋاسىتىسى بىلەن، مەسىلەن، مۇتەكەللىم، مۇخاتەب، غايىب دېسەك، بۇلار ھەممىسى شۇ شەخسنىڭكى، گەپ قىلغان شەخسنىڭ مەۋجۇت بولۇشى بىلەن ياكى مەۋجۇت بولمىسىمۇ، غايىبانە بولسىمۇ بولۇشى بىلەن ياكى شۇ كىشىنىڭ گەپ قىلىش سەۋەبلىك، مەسىلەن، ئاشۇنىڭ ۋاسىتە ئارقىلىق ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئۆزى نېمىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ؟ ئۇ ئەلەم بولغان بولىدۇ. ئەمما ئۇ مۇتلەقا بىر نەرسىگە بىر ھېچقانداق بىر قەرىنىسىزلىكلا مۇئەييەن مۇسەممانى ئۇقتۇرۇپ بېرىدۇ. مۇئەييەن قىلىپ بېرىدىغان نەرسىنى دەيمىز، ئەلەم دەيمىز دەيدۇ. ئۇنىڭ ئەلەم بولۇشى، مەسىلەن، جەپەرگە ئوخشاش ۋە خىرنىققا ئوخشاش. جەپەر دېسەك، بۇ بىر ئادەمنىڭ ئىسمى، جەپەر ئىبن ئەبى تالىپ دېگەن ئوخشاش. ۋە خىرنىق، خىرنىقا بۇ بىر ئايال كىشىنىڭ ئىسمى. ھەممىسى نېمە؟ ئىسمىل ئەلەم دەيدۇ. ۋە قەرەن. قەرەن دېسەك، بۇمۇ نېمە؟ بۇمۇ بىر ئىسمى ئەلەم. وقرن وعدن ولاحق وشزقم وهيلة وواشق دېگەندەك. قەرەن دېدۇق. بۇ نېمىنىڭ ئىسمى؟ بۇمۇ بىر شەھەرنىڭ ئىسمى. ئەدەن دېسەك، بۇمۇ شۇ شۇنداق. لاھىق دېسەك، بۇ بىر ئاتنىڭ ئىسمى. شەزقەم، بۇمۇ شۇ شۇنداق. ھەيلەت، تۆگىنىڭ ئىسمى. ۋاشىق، ئىتنىڭ ئىسمى. مۇشۇنىڭغا ئەمدى بۇ. بۇلار ھەممىسى ئۆزى مۇسەممانى مۇئەييەن قىلىپ بېرىدۇ مۇنداق. واسما أتى وكنية ولقبا وأخرا لا إن سواه سحبا دەيدۇ. ئەمدى كەلدى ئۇ ئەلەم ئىسىم بولۇپ، ۋە كېلىدۇ ئەلەم ئىسىم بولۇپ كېلىدۇ ۋە كۇنيەت بولۇپ كېلىدۇ ۋە لەقەب بولۇپ كېلىدۇ. ئەلەم ئۈچ خىل ھالەت كېلىدۇ دەيدۇ. يا ئىسىم بولۇپ كېلىدۇ، يا كۇنيەت بولۇپ كېلىدۇ، يا لەقەب بولۇپ كېلىدۇ. وأخرا ذا إن سواه سحبا. ۋە كېچىكتۈرگىن، كەينىدە كەلتۈرگىن، ئاشىنى، زا، بۇ ئەسمائى سىتتىنىڭ بولغان، بۇ مەپئۇلۇن بىھى بولغاچ، نەسب ھالەتتە ئوقۇلغان، نەسب ھالەتكە ئېلىپنى ئەكەلدۇق، زا دەپ. وأخرا ذا إن سواه سحب. ۋە كېيىن قىلغىن ئاشۇ لەقەبنى، ئەگەر ھەمراھ بولسا ئۇ لەقەب نېمىگە؟ ئۆزىدىن باشقىغا. مەسىلەن، ئۆزىدىن باشقىكى كۇنيەت ياكى ئىسىمغا. بۇنىڭغا لەقەب ئۆزىنىڭ باشقىسىغىكى كۇنيەت ياكى ئىسىمغا بىللە، يا كۇنيەتتىن بىللە كەلسە، يا ئىسىملا بولۇپ كەلسە ئۇ لەقەب. قانداق قىلغىن؟ ئۇ لەقەبنى كېيىن كەلتۈرگىن دەيدۇ. ئەلەم دېمەك، ئۈچ خىل سۈرەت كېلىدۇ دەيدۇ. يا ئىسىم بولۇپ كېلىدۇ، يا كۇنيەت بولۇپ كېلىدۇ، يا لەقەب بولۇپ كېلىدۇ. ئىسىم بولغىنى مەسىلەن، ئەھمەد، مۇھەممەد، ئۆمەر دېگەندەك ئەمەس، بۇ ئەلەم ئەنە ئىسىم بولدى. كۇنيە دېگەننى مەسىلەن، ئەب، ئۇم، ئىبن، ئۇخت، ئەم، ئەممە دېگەندەك. لەقەب دېگەننىڭ ئۆزى، بۇ لەقەب ئىككى خىل بولىدۇ. يا زەمنى ئۇقتۇرغان بولىدۇ. مەسىلەن، زەيدۇن ئەنفۇن ناقە دېگەندەك، مەسىلەن، تۆگە چوق دېگەندەك. ئۇ بىر لەقەب. بۇ زەم بولدى. مەدھىيە بولۇپ كەلگەن بولىدۇ. ئۇ ناھايىتى بىر ئادەمنىڭ ئالاھىدىلىكى، بىر نېمىسىنى، مەناقىبلىرىنى ئۇقتۇرۇپ كەلگەن بولىدۇ. ئۇ بىر لەقەب. لەقەب ئىككى خىل بولىدۇ. لەقەب مەدھىيە بىلەن كېلىدۇ، لەقەب زەم بىلەن كېلىدۇ. دېمەك، ئەلەم ئۈچ قىسىم بولۇپ كەلگەن بولدى. ئىسىم ۋە كۇنيەت ۋە لەقەب. شۇنداق بولۇپ كېلىدۇ. كېيىنكى، تەخىر قىلغىن، كېچىكتۈرگىن، ئاشۇ لەقەبنى ئەگەر ھەمراھ بولۇپ كەلسە، ئۇ لەقەب ئۆزىدىن باشقىسىغىكى ئىسىم بىلەن كۇنيەت بىلەن بىللە ئىسىم يا ئىسىمغا چاپلىشىپ كەلسە، يا كۇنيەتكە چاپلىشىپ كېلىپ قالسا، قانداق قىلغىن؟ ئۇ لەقەبنى كېيىن قىلغىن دەيدۇ. مەسىلەن، قانداق دېسەيلى دېگەندەك، ئابدۇللاھى ئەنپۇن ناقەتى دېدۇق. ئەنپۇن ناقە. ئۇ بىر نېمە بولدى؟ لەقەب بولدى. بۇ يەردە بۇ ئابدۇللا دېگەن ئىسىمگە چاپلىشىپ، ئىسىم بىلەن ھەمراھ بولۇپ كەلگەن، دېمەك، لەقەب. بۇ ھالەتتە بۇ سۈرەت قانداق قىلىش كېرەك؟ لەقەبنى كېيىن كەلتۈرۈش كېرەك. ھەرگىز ئەنپۇن ناقەتى ئابدۇللا دېيىلمەيدۇ. لەقەب كېيىن كېلىدۇ، ئىسىم باشتا كېلىدۇ دەيدۇ. بۇنىڭدا جىق تالاش-تارتىش بار ئەمدى. مەسىلەن، كۇنيەتكە نېمە كەلسە قانداق بولىدۇ دېگەن، كۇنيەت بىلەن بىللە كەلسە. ئەگەر ئىسىم بىلەن بىللە، ئىسىمگە ھەمراھ بولۇپ كەلسە، قەتئىي زادى شۇنى قانداق قىلىش كېرەك؟ لەقەبنى كېيىن كەلتۈرۈش ۋاجىپ دەپ مۇنداق قارايدىغانلار بار. ئەگەر ئۇ لەقەب ئىسىم بىلەن ھەمراھ، يانمۇ-يان كەلمەي، ئىسىم بىلەن چاپلىشىپ كەلمەي، كۇنيەت بىلەن بىللە كېلىپ قېلىپ قالسا، ئۇ ئىختىيار سىزدە دەيدىغانلارمۇ بار. ئىختىيار قىلىڭ، لەقەبتىن بۇرۇن كەلتۈرۈڭ، ئىختىيار قىلىڭ، كۇنيەتتىن بۇرۇن كەلتۈرۈڭ. ئۇنىڭدا ئىختىيارلىق بار. ئەمما ئۇ لەقەب ئىسىم بىلەن بولۇپ كېلىپ قېلىپ قالسا، مۇتلەق ئىسىمنى بۇرۇن كەلتۈرىدۇ ۋە مۇتلەقا قانداق قىلىنىدۇ؟ لەقەبنى كەينى كەلتۈرۈلىدۇ دەيدۇ. ئەگەر بۇنىڭ ئەكسى، ئۇ لەقەب كۇنيەت بىلەن بىللە بولۇپ قالغاندا، بۇنىڭدا ئىختىيارلىق بېرىلىدۇ. ئىختىيار قىلغاننى، ئىختىيار قىلسىڭىز كۇنيەتتىن بۇرۇن كەلتۈرۈڭ، ئىختىيار قىلسىڭىز لەقەبنى ياكى ئۇنىڭ ئەكسى دەيدۇ. وأخرا ذا إن سواه سحبا دېگەن شۇ. ئەمدى، وإن يكونا مفردين فأضف حتما وإلا أتبع الذي ردف. ئەگەر بولسا بۇ ئىككىلىسى، قايسى؟ بۇ ئىسىم ۋە بۇ لەقەب ئىككىلىسى مۇپرەت بوپتۇ. مۇپرەت بولۇپ قالغان بولسا قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇنى فأضف، بۇنى ئىزاپ قىلىڭ. مەسىلەن، سەئىدۇ كۇرزىن دېگەندەك، مەسىلەن. ئىككىلىسى مۇپرەت بولۇپ قالسا قانداق قىلىنىدۇ؟ ئۇنى ئىزاپەت قىلىڭ. سەئىد، مەسىلەن، ئىسىم. كۇرز لەقەب دېسەك، سەئىدۇ كۇرزىن، بۇنىڭغا ئوخشاش، نېمە قىلىش، ئىزاپ قىلىڭ. ھەتمەن ۋاجىپ تەرىقىدە ئۇنى قەتئىي ئېنىق ئىزاپەت قىلىشىڭىز، مۇزاپ ۋە مۇزاپ ئىلەي قىلىپ ئوقۇشىڭىز ۋاجىپ دەيدۇ. ئەگەر ئۇنداق بولمىغاندا، قانداق بولمىسا، بۇ ئىسىم ۋە لەقەب، بۇ ئىككىسى ئىككىسى مۇپرەت بولماپتۇ. مۇپرەت بولماي ياكى ئىككىلىسى مۇزاپ بوپتۇ. يا ئىككىسىنىڭ بىرسى مۇزاپ بوپتۇ، يەنە بىرسى نېمىكەن، مۇپرەت بوپتۇ. ما سۈرەتتە كەپتۇ. ئىككىسى مۇپرەت بولۇپ قاپ قالسا، ۋاجىپ تەرىقىدە ئىزاپ قىلىڭ دەيدۇ. ئەگەر ئۇ ئىسىم بىلەن لەقەب ئىككىسى ئەگەر مۇپرەت بولماي قاپ قالسا، ئۇ مۇزاپ بولسا، مەسىلەن، ئۇ ۋاقىت قانداق قىلىنىدۇ؟ حتما وإلا أتبع الذي ردف. ئۇنىڭغا مىنگىشىپ كەلگەن، ئاخىرسى كەلگەن ئىسىمنى ئەگەشتۈرۈڭ. يەنى بۇنى ئىتبا تەرىقىدە، مەسىلەن، قانداق؟ ئابدۇللاھى ئەنپۇنناقەتى. جائەنى ئابدۇللاھى ئەنپۇنناقەتى. مەسىلەن، مانداق ما سۈرەتتە بولغان بولسا دەيلى. بۇنىڭدا ئابدۇللا نېمە بولدى؟ ئىسىم بولدى. مۇپرەت ئەمەس ئەنە بۇ. نېمە بولدى؟ مۇزاپ بولدى. ئەنپۇنناقە بۇ لەقەب بولدى. بۇمۇ مۇپرەت ئەمەس، بۇمۇ ئىزاپە بولۇپ كەلدى. مانىڭغا ئوخشاش مۇپرەت بولماي، ئىككى ئىزاپە تۇرغان سۈرەتتە ئەتبىئىللەزى رەدىپ، ئاي، مىنگىشىپ كەلگەن، ئىككىنچىسىنى، يەنى ئاۋۇ لەقەبنى ئىسىمغا ئەگەشتۈرۈڭ ئېرابىدا دەيدۇ. قانداق دېگەن؟ جائەنى ئابدۇللاھى ئەنپۇنناقە دېگەندەك. ئابدۇ بولغاچقا، پائىل بولغاچقا، ئەدە جائەنىنىڭ پائىلى بولغاچقا، ئابدۇ، ئەدە ئەنپۇنناقە دەپ ئۇنىمۇچۇ نېمە قىلدۇق؟ بەدەل بۇنىڭغا ئەگەشتۈردۇق. ئەنپۇنىڭكى، ئەنپۇنناقەدىكى پەنىڭ پىشىنى، پەنى پىشلەن ئوقۇدۇق. نېمە ئۈچۈن دېگەندە، ئەۋۋەل قىسىم ئابدۇللادىكى ئابدۇنىڭ شۇنىڭ پىشىغا ئىتبا قىلىپ، ئەگەشتۈرۈپ ئوقۇڭ دەيدۇ. ئەگەر ئىككىسى مۇپرەت بولمىسا، ئەگىشىپ، مىنگىشىپ كەلگەننى ئىتبا قىلىڭ. تاۋابىلارنىڭ قاتارىدىن قىلىپ، ئۇ ئەگەردە پائىل بولغان بولسا، پىشۇ بىلەن ئوقۇلغان بولسا، ئۇنىمۇ ئىسىم، مەسىلەن، مەرپۇ بولغان بولسا، ئۇ لەقەبتىن مەرپۇ ئوقۇڭ. ئىسىم مەنسۇپ بولغان بولسا، لەقەبتىن شۇنداق بولسۇن، مەجرۇر بولسا شۇنداق بولسۇن دەيدۇ. قانداق دېگەندە، جائەنى ئابدۇللاھى ئەنپۇنناقەتى ۋە رەئەيتۇ ئابداللاھى ئەنپەنناقەتى ۋە مەرەرتۇ بىئابدىللاھى ئەنپىنناقەتى دېگەن ئوخشاش دەيدۇ. خوش. ومنه منقول كفضل وذو ارتجال كسعاد وأدد. ھەم ئاشۇ ئەلەمنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. مەنقۇل ۋە مۇرتەجىل ۋە. مەنقۇل دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ يۆتكەلگەن. فادل ۋە ئەسەد دېگەن ئوخشاش. مەسىلەن، فادل دېگەننى بۇ فادالا يەفلۇدىن فادل. بۇ بىر مەسدەر دېسەك. بۇ كېيىن بۇ ئەسلى بىر مەسدەر ئىدى. لېكىن كېيىن بۇ نېمە؟ بۇ فادل دېگەن بۇ مەسدەر، بىر ئادەمنىڭ سۈپىتى. بۇ بىر ئادەمنىڭ ئىسىمگە ئايلىنىپ قالدى. پازىلاخۇن دېگەنگە ئوخشاش. بۇ فادل دېگەن مەسدەر كېيىن بىر ئادەمگە ئىسىمگە يۆتكىلىپ قاپتۇ. ومنه منقول دېگەن شۇ. ئاي، ئەلەمنىڭ قاتارىدىندۇر، يۆتكەلگەن مۇنداق ئەلەممۇ بار. ئەسلىدە مەسدەرتى بۇ فازىل دېگەن. كېيىن نېمە بولدى؟ بىر ئادەم ئىسىم بولدى. ئەلەم بولدى. پازىلاخۇن، پازىل قارى دېگەندەك. ئەسەد. بۇمۇ شۇنداق. بۇ ئەسلى بىر ھايۋانى مۇپتەرىسنىڭ ئىسمى ئىدى. بۇ كېيىن ۋاي ئەسىداخۇن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇ بىر ئادەمنىڭ ئۈستىگە بۇمۇ، بۇنىمۇ يۆتكىلىپ قاپتۇ. بىر ھايۋاننىڭ ئىسمىدىن، ھايۋان مۇپتەرىستىن، ھايۋان ناتىققا بىر ئادەمگە يۆتكىلىپ قاپتۇ بۇنى. بۇنداقمۇ ئەلەم بولىدۇ دەيدۇ. بۇ ئەلەمنىڭ قاتارىدىندۇر، يۆتكىلىدىغان ئەلەم بار. يا سۈپەتتىن، يا زاتتىن. فازىل دېسەك سۈپەتتىن يۆتكەلدى مانا. ئەسەد دېسەك زاتتىن يۆتكەلدى. بىر نەرسىنى بىر نەرسىگە يۆتكىلىپ تۇرۇپ ئەلەم بولىدىغانلار بار دەيدۇ. ۋەزۇ ئىرتىجالىن. ۋە ئەلەمنىڭ قاتارىدىندۇر، يەنى يۆتكەلمەي، ئاشۇنداق ۋادى ۋەدىقان ھاماتلاملا. يەنى شۇ لۇغەتنى قويغۇچە قويغان ھاماتلىقلاملا. قانداق؟ ئۇ دەرھال شۇ بىر مەۋدۇئۇللەھكىلىكىلا بېكىتىلىپ كېتىپ، مانداق كېيىن ئۇنىڭدىن يېڭى نەرسە يۆتكىلىش يوق. ئۇنىڭدا مۇرتەجىل دېگەندە يۆتكەلمەي ئاشپەتلىكىلا ئەلەم بولىدىغانلار بار دەيدۇ. ما ئەۋۋەلقىسى بىر نەرسىدىن يېڭى نەرسە يۆتكىلىپ تۇرۇپ، يۆتكىلىپ بولغاندىن كېيىن ئەلەم بولىدىغىنى مەنقۇل. ئىككىنچىسى شۇ مۇرتەجىل. مۇئتەزىل دېگەننى ئاشۇ قويغان ھاماتلاملا شۇ جايى جىملا تۇرۇپ ئەلەم بولىدىغانلار. سۇئات ۋە ئۇدەت دېگەنگە ئوخشاش. بۇمۇ بىر ئەلەم دەيدۇ. سۇئات ۋە ئۇدەت دېگەنلەر. بۇ نېمە دېسە، بۇمۇ بىر ئادەمنىڭ ئىسىملىرى بۇمۇ. بۇ ئىسىم ئەلەم، ئانداقچە ئېيتقاندا. بۇ نېمە دېسە، بۇ ئەلەم مۇرتەجىل، مەنقۇل ئەمەس. مۇنداقمۇ كېلىدۇ دەيدۇ. وجملة وما بمزج ركبا، ذا إن بغير ويه تم أعربا. ومنه جملة دېمەكچى. وجملة دېگەن ئاي مەنقۇلۇنغا ئەتپى. ومنه جملة دېگەندەك. يەنى ئاي ئەلەمنىڭ قاتارىدىندۇر، جۈملىمۇ بار. جۈملە بار. مەسىلەن، بىر ئادەم بىر بالىسىنى يقوم زيد دەپ ئىسىم قويۇپ قويۇپتۇ. مەسىلەن، شۇ پەتلا ئىسىم بولۇپ قاپتۇ. مانداق بىر نېمىمۇ بار، ئەلەممۇ بار دەيدۇ. مەنقۇلمۇ بار، بىر ئەلەم، ئەلەم مەنقۇل بولىدۇ، مۇرتەجىل بولىدۇ، جۈملە بولىدۇ. مەيلى ئۇ ماقۇل جۈملە پېئلى بولسۇن يۇقىرى دېگەندەك، ياكى زيد قائم دەپ قويۇپتۇ، جۈملە ئىسمىيە. ياكى مۇنداق بىر جۈملە ئىسمىيدىنمۇ نېمە بولۇپ قالىدۇ؟ ئەلەمنىڭ قاتارىدىن جۈملە ئىسمىي بولغانلىرىمۇ بار. ئانداقلىرىمۇ بار دەيدۇ. ومنه، يەنى دېمەكچى، ئۇ ئەلەمنىڭ قاتارىدىندۇر. وما بمزج ركبا. ھە، جۈملە بار. وما بمزج ركبا، ذا إن بغير ويه تم أعربا. ۋە بىر نەرسە بىلەن، ۋە بىر ئەلەمكى دەيدۇ. بىر ئەلەمكى نېمە بولسا، ۋەينىڭ غەيرى بىلەن بىر ئەلەمكى قۇراشتۇرۇلدى. بۇ ئەلەمنى تەركىب قىلىندى بۇ ئەلەمنى مەزجى بىلەن، بىر-بىرسىگە قۇراشتۇرۇش بىلەن، بىر ئارىلاش-سارىلاش، بىر-بىرسىچۇ چاڭلاشتۇرۇش بىلەن قۇراشتۇرۇلغان بىر ئەلەم، بىر-بىرسىگە ئىرماڭ-چىرماڭ قىلىش بىلەن قۇراشتۇرۇلغان بىر ئەلەم. ئاشۇ ئەلەم ذا، ئەگەر ئاشۇ ئەلەم ۋەينىڭ غەيرى بىلەن تامام بولسا، ئۇنىڭغا ئېراب بېرىلىدۇ دەيدۇ. ۋەي بىلەن تامام بولسا، ئۇ مەزجى مۇرەككەپكە ئېراب بېرىلمەيدۇ، مەبنى بولىدۇ. سىبۋەي، مەسىلەن، نەقشىۋەي دېگەندەك، باھادىربەي، نېمە دەپ، يەنىچۇ، مەسىلەن، ئاي، ۋەي بىلەن لېكىنلام تامام بوپ قاپ قالسا، ئۇنىڭغا ئېراب بېرىلمەيدۇ. ھەرقانداق ئامىلنىڭ تەقەززاسىغىچۇ بويسۇنمايدۇ. ئەگەر ۋەينىڭ غەيرى بىلەن پۈتسە، ئېراب بېرىلىۋېرىدۇ. مەسىلەن، مەدى كەرەبۇ. مەد ۋە كەرەب. ئىككىسى ئىككى كەلىمە. بۇ بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇش بىلەن، مەزج بىلەن، بىر-بىرسىگە چاڭلاشتۇرۇش بىلەن، ئارىلاشتۇرۇش بىلەن قۇراشتۇرۇلغان بىر كەلىمە بۇ. ئىككى كەلىمىدىن بىرىكتۈرۈلگەن بىر ئەلەم بۇ. مەدى كەرەب، بەلى بەككە، ئۇنىڭدىن باشقا تەئەببە تەشەررەن، بۇختەنەسسەر دېگەندەك كەلىمىلەر دەيلى. بۇنىڭ ھەممىسى نېمە؟ مۇرەككەپ مەزجى دەپ ئاتىلىدۇ بۇنى. بۇ ۋەينىڭ غەيرى بىلەن پۈتتى. ۋەي يوق ئاخىرىدا ئەنە. سىبۋەي، ئۆمەرەي، ئۇ بۇ دېگەندەك. ۋەي يوق. ۋەي بولمىغاچقا، بۇنىڭغا ئېراب بېرىلىدىكى نېمە دېيىلىدۇ؟ جاءني مەدى كەرەبۇ، ورأيت مەدى كەرەبە، ومررت بمەدى كەرەبە دەپ، ئانىڭغا غەيرىي مۇنسىرىپكە ئېراب بەرگەندەك ياكى غەيرىي مۇنسىرىپ مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىندىكى، ئۇ ئېراب بېرىلىدۇ بۇنىڭغا ئوخشاش. ئەگەر ئۇ ۋەي بىلەن پۈتسىچۇ، ئېراب بېرىلمەيدۇ. ۋەينىڭ غەيرى بىلەن بولسا ئېراب بېرىلىدۇ. نېمىگە؟ ئاي، مەزجى مۇرەككەپكە دەيدۇ. ئەمما ئۇ ئەلەمنىڭ قاتارىدىندۇر، مۇنداق مەزجى مۇرەككەپلىرىمۇ بار دەيدۇ. بىر-بىرسىگە ئۇنداق قىلىش بىلەن، ئارىلاشتۇرۇش بىلەن بىرىكتۈرۈلگەن مۇنداق ئەلەممۇ بار. وشاع في الأعلام ذو الإضافة كعبد شمس وأبي قحافة. ۋە ئەمدى كەڭ تۈردە تارىلىپ كەتتى، يېيىلىپ كەتتى. ئەلەملەر بارىسىدا ئىداپەتنىڭ ئىگىسى. بىر نەرسە، مەسىلەن، بىر ئىسىمنى ئىسىمغا ئىزاپ قىلىش ئارقىلىق ئۇ ئىسىمنى ئەلەمگە ئۆتكەل قىلىش ناھايىتى كەڭ تارىلىپ كەتتى، كەڭ تارقاپ كەتتى. ئەبدى شەمس، ئەبى قۇھافە دېگەن ئوخشاش. بۇ بىر-بىرسىنىچۇ ئىزاپ قىلىشى مۇزاپ، مۇزاپ ئىلەيھ. يەنى ئەبدى مۇزاپ، شەمس، شەمس مۇزاپ ئىلەيھ. ئەبى قۇھافە بۇمۇ شۇنداق ئەنە. مۇنداق ئىزاپەتنىڭ ئىگىلىرى ئەلەم بولۇپ ناھايىتى بەك كەڭ تارالدى. مۇنداق ئەلەملىمۇ بار دەيدۇ. ووضعوا لبعض الأجناس علم كعلم الأشخاص لفظا وهو أم. ئەمدى بۇ نەھۋى ئۆلىمالىرى جىنسلارنىڭ بەزىسى ئۈچۈن ئەلەمنى قويدى. نەھۋى ئۆلىمالىرى بەزى جىنسلەرگە ئەلەمنى قويدى، خۇددى ئەلەم شەخسكە ئوخشاش لەپزەن. مەسىلەن، ئەھمەد، مۇھەممەد، ئۆمەر، ئۇ بۇ دېگەن ھەممىسى ئەلەم شەخس ئىدى. مۇشۇنىڭغا ئوخشىغان ھالدا بەزى جىنسلەرگىمۇچۇ ئەلەمنى قويدى. ئەمما ئۇ ئەلەم جىنس، ئۇ ئەلەم شەخستىن ئامراق. چۈنكى ئۇ ئەپرادنى ئۇقتۇرىدۇ-دە. مۇئەييەن بىر سان، مۇئەييەن بىر نېمىنى، بىرسىنى ئۇقتۇرمايدۇ، بىر پەردنى ئۇقتۇرمايدۇ-دە ئەلەم جىنس دېگەننى. ئەي، ئۆزىنىڭ نەۋئىيىتىنىڭ ئاستىدىكى ھەممىسىنى ئۇقتۇرىدۇ-دە. ئەمما ئەلەم شەخس مۇئەييەن بىر ئادەمنى ئۇقتۇرىدۇ-دە. شۇ جەھەتتىن ئۇ ئەلەم جىنس ئەلەم شەخستىن ئامراق. بىراق ئەمما بۇ ئەلەم جىنس ئەلەمگە، شەخسكىچۇ ئوخشايدۇ. قويدى ئۇلار ئەلەم جىنسنىڭ، جىنسلارنىڭ بەزىسىگىچۇمۇ ئەلەمنى قويدى. دېمەك، ئەلەم جىنس دەپ بىر نەرسە بار دەيدۇ. ئەلەمنىڭ قاتارىدىن مانداق بىر ئەلەممۇ بار. ئۇنىڭغا خۇددى شەخسلەرنىڭ ئەلەمگە ئوخشاش ياكى ئەلەم شەخسكە ئوخشاش مۇئامىلە قىلىپ كەلدى دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭ قاتارىدىن بولغىنى قايسى دېسە، من ذاك أم إرية للعقرب، وهكذا ثعالة للثعلب، ومثله برة للمبرة، كذا فجار علم للفجرة. ئاشۇ ئەلەم جىنسنىڭ قاتارىدىندۇر ئۇممۇ ئىريەت. بۇ چايان ئۈچۈن. بۇ شۇ چاياننىڭ ھەممىنى ئۇممۇ ئىريەت دېيىلىشكە بولىدىكەن. ۋە شۇنىڭغا ئوخشاش سۇئالە، سەلەب ئۈچۈن، تۈلكە ئۈچۈن. بۇنى سۇئالە دەپ بۇنداق دېيىلىپتۇ. بۇ ھەممىمىز تۈلكىنىڭ ھەممىسىگە ماڭىدىكەن. ئەمما بۇنىڭغىچۇ ئەلەم شەخسكە ئوخشاش بۇنىڭغا نېمە قويدى؟ مۇئامىلە قىلىپ كەلدى دەيدۇ. مانا بۇ ئەلەملىكىمۇ. ھەم ئاشۇ نېمە ئوخشاشتۇر يەنە؟ ومثله برة المبرة، كذا فجار علم للفجرة. يەنە ئاي ئەلەم جىنسقا ئوخشاشتۇر. ئۆزرەن، ئەلەم شەخسكە ئوخشاشتۇر، بەررە. ئەمما يۇقىرىقى ئۇممۇ ئىريەت، سۇئالە دېگەن بۇ ھېلىقى نېمىگە، ماددىغا، ماددىي بىر شەخس مۇئەييەننىڭكى ئەلىمى بولغان بولسا، ماۋۇ بەررە، پەجارى دېگەن بىر سۈپەتنىڭكى، سۈپەتنىڭ ئەلەملىرى بۇ. بۇ ئەلەم جىنسقا ئوخشاشتۇر، بەررە، ناھايىتى ياخشى، ۋاپادار، ياخشى ئايال دېگەندەك. بۇ مەبەررە ئۈچۈن، ناھايىتى ۋاپادار ئايال ئۈچۈن بەررە دەپ قويىدىكەن. شۇنىڭغا ئوخشاش پەجارى دېگەن، بۇمۇ ئەلەم قويۇلۇپتۇ، بىر پەجەر، پەجرەگە ئۈچۈن، ناھايىتى ناچار، بەدخۇي، پاسىق، مانداق بىر ئاياللار ئۈچۈن پەجارى دەپمۇ قويىدىكەن. بۇمۇ ئاشۇنىڭ ئۈچۈن ئەلەم. گەرچە بۇ ھېلىقى ئەپراد غەيرىي مۇئەييەن ئۇقتۇرغان بولسىمۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله.